والله للوني أمانتنا بيغا تكو في بلينرا تكو يو والبيرا ودفه والله وبالله خبلينرا سنتور خبجاك أبا خبلينرا سني السلام عليكم إنم تجا بلينرا تنجاني في السلام عليكم إنما برات تنجان تكامل خنجنا سبيرا قطاو يود السلام عليكم يو عليكم السلام يدلافتو تكسي دي بسوات يتين خبلينرا السلام عليكم وعليكم السلام ورحمة الله نجاك أبدا مالي اتفوف سيقول والله يسجي دالا دوغا حديث رسول الله صلى الله عليه وسلم عليه وعزه جلال استغناء عن الناس جبيني ديرمانته والله هنغاتي نمر درومتو نمني سي خبجا غبنا خيني من أنا كانت تنجرا ركو خيسان جرا هنجين بول منواتين اتني من والله وبالله من سنبيخن نمني هنقوم خيسا خيسن بيني غبنا خيسن بيني خيسا بنا خيتين بيني سجالات غافر ركوتي بيخي سنفلو بلات خبرات جتا ايون تي ابان كي كسن فين بيتات يو غد يو وان قبان يو خنن قبان قربان ايمان قباجان اون تلنو خنا يعني تديناني قربان ايمان قباي هاي ايماني قباي مسجد او قديم بوينا او انت ايمان خرين نيو خنا بانا يعني ايمان ني خنا مالا قبانا ني بك ايمان جبا يا بليزو زبر كرا خير خير ايمان ني قباي قربان ايمان ني قباي كتابات ني بيكا مسجد او قديم بو صلاه الشرن مسجد كيس ييب كفل ابان انتلا وتخنا بان ناو خنا نموني کرتے صلاه خنا نموني لا خنا ني قبا ايمان خنا ني قبا وہ مال لگا ني قبا سنجن دو غربا مالتا دت مالو ديستات دي مسجد دنتا صادم دغتا شوف اذا بالله عليك يو خنن قبانه نمني سياله تنجرو ابان كاي سنجاله تو ايون تي سنجاله خبجانه تي ايون تي سي قبدو ميسي لما نمل ما تو دردر لما تو تكو اما صدم تكو اما ديدم قام ديدمي خن ني دلغتا قبين جقب قام صدم يشني خن تاي غرتي افان كايتا واتا كهارت ديبندي باراسايت يارت هذا وان برچا خناف هذا وان دادات خن هذا وان نيا تو خناف تيكا خنا مو غرتي تيكان كن اميه وانا كنا غد وانا كنتا ويتجون خينيو فوتي خمو جاديكات anti yanan dagani mujanarati ka kana dagani akamisi daganati atuguya butu bikata kateise ayorra sabata ayorra wahi kacha ayon si dagay si wana diet